واجہ تو سہیگ ءَ کریم بخش ءَ تئی گیبت کتا؟ امید، آئی ءَ تیرے من نیمگ ءَ شانک دا، من ءَ نہ لگے، بلے تہ ہما تیر چت من دل ءَ جت۔ واجہ بلے بازیں ہبرے کتے۔ تاں اوں دارگ نہ بئے پلینڈو۔ چی کتی، آ کتی، ترا چکاری اے کارانے؟ گڑا مئے واجہیں یکے نامی گری و مارا توری۔ آو ہاں؟ جی آو۔ واجہ شاں بے، اے لوٹاں وتا دوستناک بکناں۔ بل نزاناں گوں اے چست ایراں انت دلا چہ رواں۔ شاں ویل کن۔ آ براتاں اگہ یکے یکے نام گے، گڑا مروے یا حالا آئیا مدیے۔ پرچا کہ اے وڑا جنگ چست بی، ایشی ءَ گوشہ پلینڈی و منافقی۔ ہاں امید، سمجھے؟ اناں نہ سمجھتی۔ واجہ ابراہیم، تئی چکا 2 ماہ من کرا وانگا، دنیگا تو زر نداتگا۔ واجہ انشاءاللہ دیم ماہ دیان ئے۔ پکیا؟ واجہ نہ دیم ماہ دیان ئے۔ گڑا انی واجہ چی کہ تو دیم ماہ دے، 2 ماہ تو داشتگاں، پہ دیم ماہ دے واجہ زراں بدیے شما چو۔ مردم گٹ بی واجہ، برے برے مردم دات نہ کن، ترا چونی؟ شما گٹی ئے نہ، کدگی ئے نہ، شما زر داشتگاں واجہ۔ ترا و گنتے پرو۔ برکت شر گوشی۔ ہاں نا، ما شر گوشوں۔ زراں بدیے واجہ ءَ گانا۔ شر برکت، تو وتی ہمے ڈانپے چک زر داتگ؟ ما بلکہ یک جاہے دیاں۔ بلکہ یک جاگہ نہ لوٹی، زراں بدے، عید نزدیکیں۔ شر واجہ، انشاءاللہ مزنیں عیدا دیاں، مزنیں عیدو نزدیک کہ 3-4 ماہ رند مزنیں عید۔ وتی زراں نہ کناں، کپتگاں مئے گٹا کہ زراں بدیے، ما گٹ تے ما نہ داتا، نوں دے دے نہ دیم تے۔ ہاں، برکت شر۔ ما دئیں یک جاگہ۔ پکو منا اچو صبر نی وتا مزنیں عیدا۔ واجہ صبر شریں چیزے۔ وت زر نہ دا، دگرا گوشی کہ صبر شریں چیزے۔ باندا شم چوکاں زر گون مبی، ما وانگا درے کنوں۔ اشکو؟ ہاو کہ تئی شاگرد ہزار دانگا، تئی شاگرد و دو سئے نفر اشاں در کنہ کیا سبق دے؟ تئی شاگرد ہمی دو سئے نا۔ مچشی ڈانپے چوکا، شتریں چوکا کئے تئی اشاں در کنہ تئی روزیگ بنت کہ ہمشان پشتا مارا چہ گرے زر۔ اشاں در کنہ تئی شاگرد ہزار۔ مگا زر دے گا۔ زر دئیں یا جاگہ نا۔ یا جاگہ چی؟ آ نند ہاک وریں۔ ہاک وریں۔ ترا نی ہچ نی؟ تو زر داتگاں وتی براتا؟ منی زرتگاں تی زر گپتگاں۔ واجہ ایشی داتا؟ ایشی داتگاں۔ شر ابراہیم تو چکا گاں بدئے نا۔ منی کار ترا کار مبی وت زر وت دے۔ ما مپتا کسا سبق ندیوں۔ شما عجبیں مرد چکا کار وانگا زر بارگا اش بار تپے۔ وائے وائے ملا تو عجب کنئے۔ زر زر تو اصلا کلن ثواب شموشتگاں، یک پیما زر زر تو سبق زر چکاں سبق بدے ثواب رسی۔ زر یک پیما زر زر۔ چو و نہ انت واجہ۔ واجہ تو دنیا ءِ رندا مکپ نہ، کمو آ دنیا ءِ فکرا بی۔ دنیا ءِ نہ، من کار ہمشہ ما زر مگرو چی کنو؟ آک چٹو؟ آک چٹا نہ، نہ مارا بی دئے نا۔ بیگے نہ، من کار ہمشہ۔ شر مئے گوانڈو وانا علمی چیے یاد گرا مکہ تو باندا زران بدے۔ واجہ مئے آبرو برتا۔ بابا من زرانی دیاں، تو من سرا کپتگے پرچے؟ 2 ماہ باندا زران بدے، واجہ مئے آبرو برتا۔ واجہ تئی آبرو برتا نہ برتا، تو منی آبرو برتا۔ من ترا گوشاں، من دیم ماہ وتے دیاں۔ دیم ماہ واجہ۔ من دگر نزانوں، من باندا وتی زراں لوٹوں، چوش من چکاں من نیلو وانگا۔ من زر مگروں، من نندو آک چٹو چکاں چتو لاپ بدیوں۔ شما عجبی مردمے وے۔ واجہ، زانے چطورے؟ اینگو برامشیا منی سیرکے ہمسایگانی۔ رے اٹ مڈی جانی روچا روچا۔ آ، منی حالا ہم برو ہے۔ آ، سیرکے آ۔ برو ہے۔ رمضان میں روچے، آ روچے، روچے شما پروشے نا؟ نا، انی شپا شام دے۔ برے، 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 نہ لوٹی۔ رے اٹکے جان۔ آ ڈکا برو واجہ، ما جایگی نیو۔ واجہ زار مکتی زاران دئیں۔ ما شتوں۔ واجہ۔ آ، شنو آزا کہ واجہ زار برائیں۔ واجہ ما زاران دئیں۔ واجہ تو صحیح کہ کریم بخش تی غیبت کتا؟ امید۔ او تیر شوق دا من نہ لگ۔ برکت جان، یہ مئے واجہیں، گڑا یکے گپ۔ گڑا مئے واجہیں، چو گلدری سرا بگانا، من تو چورک کونا، گلدری سرا چو بگو، گڑا مئے واجہیں، مارا تور، یکے نامے گری مارا توری۔ آو، ہاں؟ جی واجہ۔ نہ جی آو، اچو تانی سرا بگو جی آو۔ بل نزانا گو یہ چست یہ رنگ انت دلا چہ رواں۔ شا وائر کن۔ تو وتی گا بگا۔ بگا نا۔ نہ، داری۔ ایشی ءَ گوشن منافقی و پلینڈی۔ نہ، ایشی ءَ تو نہ، نہ سمجھتی۔ سمجھتی۔ شر ابراہیم، تو چوکا گا بدائے نا۔ منی کار ترا کار بھی وت زر وت دے۔ نہ، تئی سیر، بلے کئی سیر؟ ارے سیر، تو کجا ہے؟ واجہ، واجہ، تو منی سیر کے آواز یا رمضان ماہ۔ اچھا، بوتا، بوت منا بچہ۔ واجہ تو دنیا را، واجہ تو دنیا رندا کپت کہ دنیا رندا مکپ نا، مکپ نا۔ ہاں، من بند مکن۔ من کار ہمشی، مزار گروں۔ مزار مگرو چی برو؟ ہاں، ہاں، بجنی۔ جتا ہے وہاں۔ دنیا ہے نا، من کار ہمشی، من زار گروں موشوں۔ من گوشوں۔ تو من سرا کپتگے پرچے؟ دو ماہ۔ ما دی ما دے، ترا کاری ما بی۔ واجہ زار مکتی، زار ران دائیں۔ ما شتوں۔ واجہ۔ آ شن آزا کہ واجہ زار برائیں۔ واجہ ما زار ران دائیں۔